ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ካህናት ዲያቆናት በቤተ ክርስቲያን እንግዲህ በማምሳደሙ በቤተ ክርስቲያን ዘሃነጻ ዴታት ክንከውን እግዚአብሔር አምላክና ንዓናኻ እዝዕድልን ጸጋን ያዕድልና ማማ አስሊ ድማ 300 ክሮነር ወርሓዊ ኢላና ኣሎ እግዚአብሔር አምላክ አብዝሕ ይሃበል ማማ አበባ ድማ 100 ክሮነር ኢላና ኣሎ እግዚአብሔር አምላክ አትንጋ 100 ክሮነር ኢላና ኣሎ አጣቃዓለም ሓፍትና አቡች ድማ 200 ክሮነር ትብለና ኣላ እግዚአብሔር አምላክ አብዝሕ ይሃባ አጣቃዓለም علمنا توسخ ملغدي لازم ما عن تمرسي عيومي قبل سنوات ذهبوني شد الشميتنا 4 كرونر يبونا لهم تقعلوا زيادة رابطي هابو سترا يكونن ولا تقبري سن كريستنا زمان تعدل ما كنت زي ذاك الورق يبونا لهم زيادة الورقي نبيت كريستياني شلماتي نبيت كريستياني ابدايت لين الدديم نبيت كريستياني كبيل يبان الله امك እግዚአብሔር አምላክ አብዝሕ ይሃበል አጣዓለም ከረሓትና ለተንሰል ሓፍትና ለተንሰል ምልክት ቤት ብለናል አጣውልና ሓፍትና ጅዳ ድማ እንዴት ጅዳ كلتا بيت لنا لا እግዚአብሔር አምላክ አብዝሕ አጣውልና ማማ ሰላም ድማ 100 ክሮነር ለና ላ እግዚአብሔር አምላክ አብዝሕ አጣውልና ሓራይ ሓፍትና ሸዊት ድማ ክልተ ቤት ለና ላ እግዚአብሔር አምላክ አብዝሕ አጣውልና ስምኪ ጥዑም እዩ ማርያም ስምኪ ጥዑም እዩ
أنا أصل استحقوسكم مسبعات بيتي شوي حمش بيت كرنا أتقولي ما أصل ما على ما كنت شاكر شيء ولا خبرنا لك يا أتقولي حتى ناس تجمع شاكر ولا لك يا بير أملا خمسين هذا أتقولي نتعرف عند حاولنا جون ما نصاب غيرت بعد بيته حمش سميت كرونر من الله زمير الله تزعي هالكو نبي تخلي ما كل سميت كرونر من الله زمير الله تزعي هالكو اللي تابع زاد أوله من الله ينحمه عند حاولنا تصفى يود ما حمش سميت كرونر من الله كاب حد ما خلت بيت خلك فينا مثلا بيت من الله زي أمير أملا حسبي أبو بس كنت عايزة تقارن كنا غاتا وعلو من الله والله أمسكوا راي نباتخ مخوص صغر حمش سميت ولا حتنا سلام ما بزي أطلع لاسي أسمع حمش سميت أطلع هيدا بس أين باتت نايم ما قلنا الماء كل التميت كرونر تبنى لا أطلع لا أطلع لا تدمو ورحوا حموسة ورحوا حموسة علينا كأننا يكوننا نقول كنا تحقيقات نتسوينا نقول له أتقع እግዚአብሔር ብዕድመን ብጥዕናን ይሓልወልና እግዚአብሔር ፀጉ የብዝሓላ ዘይውዳ ናይ ዕድመናይ ማትሶላ እግዚአብሔር አምላክ ይሃበልና ንደቃ ድማ ትተሓጎስ ንእግዚአብሔር ንቤተ ክርስቲያን መስርሕ ዝህብ ንመድሃኒ ዓለም የለቁሐ እዩ ዘሎ ኣብኡ ክፀንሐሉ ንማንም ኣይሃበን ስለዚ ኣብኡ ብዙሕ ኮነ ክፀንሓላ እግዚአብሔር አምላክ ፀጉ ይሃባ ኣጣውዕላ ገነ ሰረቀድማ ሓሙሽተ ሚእቲ እያ ኣጣውዕላ هراي بس يا خالد تنصحها بلا زينها حمش سميت كرونر أتاولا أبغى تسمع على لما هذا حمش سميت زلدتها حمش سميت منه وراح أبغى تسمع على مسك إلى مسكين ما تبي حاجة من كذا سمايله ما تقع على مسكين مسن محمد مسن قاعد من قصة سماي كنت ميتي منه أتاوله أول حمش ميتي منه أتاوله
نحكي 500 كايت مزقوها صايد حاطناها بزي أو تبلا تريها 500 كرونر أتفعله بنقص ما بزي الله 500 كرونر بيقول الله أتفعله أنا 500 كره كبر دام روبيل ما شكرا لنا الله أتفعله كما عاد بيتك كان زي علم زنا ديتا تابع قيمة رئاسة شكرا لله لسكن كمال أتعال ولا تمر دما شكرا لله لا እግዚአብሔር አምላካችን ካንተ ተቃይት ነው ሐድኩም ወደና ተጣውኩም ማታ ሀብትና ንግስት በዚህ አይደ ሐፋ ብላ ዘሪሃ شكر ስትለና ላ አጣውና عيد غني أونا تقولون ما كنت تبي تكرنا ولا بقرو بيزي تمر بس سمعت أعلم عطنا يا دندما والحاول 300 حجرما أول حاول التمييز حجنا مع 300 عموش على السنة رامي رمضان أطول لا تسمع تلك تعمل صراحة أنا كده ما هنا حطنا في ترى كلنا شكرنا لنا لا أطول حسبنا بعمي 100 كرونر لهم أتعلم إذا أتعلم إذا أمير عبدي هابد بحلم المتحنة خمسيري حلولنا إذا أمير أبوي أبزحلم أمير في رحتنا لما أنا لما من قصة سمايكات كل 100 كرونر في الله إذا أمير عبدي هابد الناس تتجمد كلا يجري እግዚአብሔር አምላክና ጸጋ አብርስ ጸጋ ይወስኸልና ጃ መዝሙር ንቅጽሊና ቀጻሊ ግን ዋዘረቀ ቃልካ ንተነገር ክንሰምዕ ወይታ የመጀኻት ግን መዝሙር ዘምርና ትካላ አጣውዕና ተነገር ክንሰምዕ ወይታ የመጀኻ ቃልካነ ተነገር ክንሰምዕ
ገንዘብ ዋጋ አይትናወጽን ያተዋህዶ አይትናወጽን መሰረታት
ንእግዚአብሔር ወዲስካ ንእግዚአብሔር ስሙ ልዕልካ ኣይውዳእኒ 24 ሰዓት ዋላ ዝቆይና ንእግዚአብሔር ተነመስግን ኣይመደኸምና ስለዚ ዘምሩ ብመጠን ስለዝኾነ ናይ ለማዓንቲ መዝሙር ኣብዚ ከኣኽለና እዩ ንዝመፅእ ዘሎ ግን ጉባኤና ኣዴታት ክበሃል ከሎ ተዳሊና ንምፃዕ ኣይንሕመቕ ኦርቶዶክሳውያን ተዋህዳውያን ሓሚቆም ኣይፈልጡን እዮም ስለዚ ክንሓምቕ እግዚአብሔር ኣምላኽ ይደግፈና እቲ ዝተምሃርናዮ ዝተዛረብናዮ ብቁፅሪ ኣሽሓት ምኾነ ስለዚ ካብዚ ብዙሕ ሒዝና ከይድና ናይ ቤተ ክርስቲያን ስራሕ እንታይ ዓይነት ስራሕ ክንሰርሕ ከም ዘለና በብ መድረኹ በብ ወገኑ በብ ዝማሪኡ ተነጊርና እዩ ማለት ስለዚ ኣብ ቤተ ክርስቲያንና ኣብ እምነትና ዘለና ራእይ ታራ እንታይ ምዃኑ ፈሊጥና ተረዲእና ነዞም ኣብዚ ዘለና ውሉዳት ብምልእና መን ያዴና እንተይና ስኻትክን ኢኽና ኣዴታት ስለዚ ንገዛ ተሃንፆ ድማ ኣደያ ንፍዕቲ ደ ዘላቶ ገዛ ሓሚቑ ይሓምቕኒ ንፍዕቲ ደ ዘላቶ ቤተ ክርስቲያን ድማ ከምዚ ትሪኦ ዘለኽን ቤተ ክርስቲያን ስራሕ ትማሊ ጫካ ነይሩ ሎሚ ድማ እንታይ ዓይነት ተቆሪፁ ኣብ ምንታይ ዓይነት ደረጃ ኣሎ ትመፅእ ዘላ ወርሕኸ እንታይ ዓይነት ሒዝና ኢና ክንቀርብካ እግዚኣብሔር ኣምላኽ ደግፈና ቁጥቋጥና ተፃፊፉ መሬትና ተፃፊፉ በረድ ውድቕ ክንኮሎ ድማ ቤተ ክርስቲያንና ተተኺላ ትመፅእ ዘላ ዓመት መድሃኒ ዓለም ቅዱስ ፍቓዱ ኮይኑ ኣብ ቤተ ክርስቲያንና ኣታ ፍፅምቲ ዝኾነት ቤተ ክርስቲያን ክንኣቱ እግዚኣብሔር ኣምላኽ ደግፈና ኣነ ከመስግኖ ዝደሊ ብዙሕ ነገር ኣሎ ህዝቢ ኣንትላንድ እቲ ክምስገን ዘለዎ ህዝቢ እቲ ዘይተበከለ ንጹህ ህዝቢ ተባሂሉ ዝፅዋዕ እዚ ናይ ዞባ ህዝቢ ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ከም ቤተ ክርስቲያን ክንነብር ከምዚ ኢልና ተኣኪብና ንክንፀንሕ ብዙሓት ሰባት ዋጋ ከፊሎም እንዳኸፈሉ ዝኸዱ ዘለዉ ሰባት ድማ ውሑዳት ኣይኮኑ ስለዚ ነዞም ዋጋ ዝኸፍሉ ኣብ ቤተ ክርስቲያን ብጸሎት ክንሕግዞም ይግባአና ብጸሎት ክንድግፎም ይግባአና በብመጠኖም ዝወፍሩ ዘለዉ ዝጎዩ ዘለዉ ዝህቡ ዘለዉ ብምልኣቶም ነዞም ሰባት እዚኣቶም ሓንቲ ጸሎት እኽልቲኣሙ ጸሎት ክንሕግዞም እግዚኣብሔር ኣምላኽ ደግፈና ኩሉ ግዜ ንዛረባ ሎሙን ሰዴታትና ክንዛረባ ንደልያ ኣዴታትና ብሓጎስ ዝቕበሎ እንታይ እንተኢልና ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ኩሉ ግዜ ዓሌትነት ዝበሃል ኣይሰርሕ ሎሚ ዘበና ብዓሌትነት ብሃገራት ብዝተፈላለየ እናተፃለጥ እናተናቆረት ክልተ ሓደ ዓይነት እምነት ዘለዎ ክልተ ኣሕዋት እናተፃሉ ይነብሩ ኣብ ቤተ ክርስቲያን ግን ከምኡ ቤተ ክርስቲያን ማለት ኩሎም ክርስቲያን ብ40 ብ80 ተጠምቁላ መሕደሪቶም ቤቶም ገዝኦም ማንም ኣብዚ ካብ ቄሳር ዝመፀ ካብ ግሪክ ዝመፀ ካብ ግብፅ ዝመፀ ዝበሃል ነገር የለን ብሙሉ እዚ ንሕና ናይ ክርስቶስ ኢና እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ድማ ናይ መን ናይ ክርስቶስ እያ ናይ ክርስቶስ ክሳብ ዝኾነ ድማ ኩላትናቶም ክርስቶሳውያን ዝኾንና ሰባት ፀኒዕና ንዝመፅእ ፈተናታት ናይ ቤተ ክርስቲያን ክንቃወምን ኣብ ቤተ ክርስቲያንና ደው ኢልና ንቤተ ክርስቲያንና ክንድሕን ድማ ናይ ኩላትና እንታይ ታራ ወይ ድማ ናይ ኩላትና ፃውዒት እዩ ስለዚ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዝተጠመቐ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዝቆረበ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ዝተመርዓወ ኣብዛ ቤተ ክርስቲያን እዚኣ ነዛ ቤተ ክርስቲያን እዚኣ ቤቱ ዝገበረ ቤተ ክርስቲያን ዝሓተተቶ ዝምልስ ዝሓተታ ክትምልሰሉ ግድነት እዩ ኣሜሪካዊ ይኹን ጀርመናዊ ይኹን እንግሊዛዊ ይኹን ወዲ ዝኾነ ይኹን ዜጋ እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ናይ ኩሉ ዜጋ ምዃና ክንገብር ይግባአና ክንፈልጥ ይግባአና እዩ እግዚአብሔር ፈቂድዎ ብዙሓት ኣሕዋት ካብ ዘይ እምነት ናብ እምነት ተመፅኦም ሕብሮም መልክዖም ዓዶም ወገኖም ፀጉዖም ኣየገድሰናን ኦርቶዶክሳውያን ምዃኖም ጥራይ ንዓና እንታይ ኩሉ ይሕዋትና ስለዚ ብኦርቶዶክሳውነትን ብቤተ ክርስቲያን ብእምነት እንዳእምበር ብካል ደረጃ ኣብዚ ቤተ ክርስቲያን እዚ ክንፍለጥን ክንርአ ኣይግባእን እዚ መትከል እዚ ሒዝና ክንከይድ ድማ እግዚአብሔር ኣምላኽ ፀጉ የብዝሓልና ኣዴታትና ድማ ናትክን ክብሪ ናትክን ሞጎስ ናትክን ፅባቐ ናትክን ዕብየት ኣብዚ ኩለኻ ኣይረኣየካን ካብዚ ምስ ገሽካ ናብ ርሑቕ ዝረኣየካ እንታይ ከም ትመስላ ምስኡ ዘላ ሰበይቲ በዓል ቤታ ንፍዕታ ይትመስሎን ፅብቕታ ይትመስሎን ንዑ ኖርማል ነገር ኮይና ትስምዑ ካብኣ ምስ ተፈለየ ካብኣ ምስ ረሓቐ ፅባቐ ዝፈልጡ ንሕና ድማ ሳላ መገሻ ናብ ብዙሕ ቦታ ስለዝተዛወርና ርኢና ኢና እሞ ከመኸን ዝበላ ኣዴታት ግን ኣብ ያንትላንድ ኣይኮነን ኣብ ስወደን ኣይኮነን ኣብ ኩሉ ዓለም ደሪኻ ንክትረክቦ ኣሸጋሪ ስለዚ ሰብ ፀጋ ይኽእል ስለዚ እምስሓትክን ዘሎ ፀጋ ተሓፊሱ ዘይውዳእ እዩ ክቡራት ኣዴታት ጠርነፍቲ ኣዴታት ሓቆፍቲ ደቀና ኣዴታት ይኹን እዚ ኣደውነት እዚ ንዘንቲ እለት ናብ ውልድክን ክተመሓላልፉ ኣባኽን ጥራይ ዘይኮነ ጉዳእ እዚ ናብ ዘንቲ ስዕባ ዘለዋ እግሪ ተኽሊ ዘለዋ ህፃናት እውን
مركز إذناتكم لوات إذناتكم حليب إذناتكم قوية إذناتكم سرح كل جزء نمولتكم كتم حلال فاينا بيت كريستيان زي بالله بوكم مغنياتو قداي جيركا زيت حفرة مرعى جيركا زيت حفرة أب حزب زيت حفرة مامو نخن نبر أجزاء أبير زمدبلنا عديتات نخن صدق أجزاء أبير زمدبلنا عديتات ስለዚህ እዛ ደውልና እዚህ ኩሉ ጊዜ ቀንፍሲ ለማ ወደ ኸሲ ለደቀስ ከመገበት ሐፍዮ ለማ ከከንገጾ ብዙ ገጽ አለው ብዙ ሕማቅ ነገር አለ ብዙ ድማቅ ጽቡቅ ነገር አለ ስለዚህ ነቶን ጽቡቅ ዝገብሩ ላይ ይቆና አቆም ዘለና ለተሕማቅ ዝገብር ዓቅም ዝሰአነ ወድና ድማ በተሓደ ገጹ ተንጎም እንከላለና ክንሓቅፎ እንከላለና እስኻት ክንክን መሰረትና አባኸን ዝተሰረተ ክፈርስ ዘይክእል መንደቂ ስለዚህ አደናይ ኩሉ مرحي ناي كل مبريامو عبز بيت كريستيان زلكن تارا عبز بيت كريستيان زلكن عبيد عبز بيت كريستيان زلكن صباح قليل كم زي يكون أنا فلتك ندليه سلازي نعخن حزنا أين عبز درجة زي مسحنا بأخنا لا تسكرنا خمس بابو كاب حاتينا بحاتين لا نساقر بزوج عادات الهجرات نسكر إحنا دم نعخن لا نساقرنا عبز بانكن لا نتقرنا إلى نزل درجة زي بس نخيل زلنا سلازي كل زلك صباح بيت كريستيان زول ملك بيت كريستيان دك خلينا مو كنا بدل أبغى القلوب بدل أبصرها نجاكي أبوزك نكرات كنجاكي خلينا نايم الرام تقول زلك مري أديتها إذا خنزي عين أسرع كسب أسرع زي صبوق تلك فاها أبدا أسرع زي أدن كذا عين الجيرات قبر الله هم هاي قبر تعرّن كتب لامو كنا محمد بيتنا ما سمعنا تعرّينا كده عبز وخنا مركز يزلنا سلازي بيت كريستيان نعخن حزاء مامو بيت كريستيان نعخن حزاء برهان بيت كريستيان نعخن حزاء سرح زلامو إذا بيت كريستيان زي نخن سرحن مستسرحت كل جزء عديت على مريم كنا سخن مغنيات عد مالك كل ما عد خبرتي مغنيات زخبرنا تايتنا أباس كاباوت نقص كاباوت كشخ كاباوت دياكون كاباوت زي معرف دزينا ولدكن كم ذا عين سبت قلنا أبنا حنقله سرنا عتكن تعوتنا من ينتهينا أنستي أنت قال لي من يتعوتنا تينا سبيكا نكهل من يتعوتنا تينا سبيكا نسبة يقال بعمل حجر من يتعوتنا تينا سبيكا لذي سبيكا أقول عوديا قد أبيك كريستيان رايك يقولك عذرا من المدلل سباقة بنتا إز جمر بجزاها إز جمر منفعة بين إز جمر بجزاها إز جمر كم عسران حدا كل زمن أقدام على كم نبرز يكوننا نفسنا خريعة زلنا كم تيك قدامه أديتنا بعد صار زلمه نبرة كم خوينا أنا نملس السماء خنخبا نبيت كريستيان خنا عبيان خل نتم بدحرنا زمن الصبات كم يكرنا المهرنا لنا نبرة أرثوذكساوي عدل تاي مسل نبرة أبز نبرة صبات ويدما نبرة عدل تاي مسل يكوننا نمرز لنا بحز مسؤول تايا نبرة أرثوذكساوي عدل النبرة تاي مسل هيوتان تاي مسل قدسنا تاي مسل تحتنا تاي مسل كبران تاي مسل حلفنتان تاي مسل كل سباي بمولو قول إذا سرقوا كرامة زحرسو نمني زرقوا سباي زرقوا نفعت سباي ثلاثة خاب عمل تاي قبل يبلع حماق سباي ثلاثة دما قول عند سود كاتر جميل تاي قبل شو هذا جميل سلسلة بيتنا هاي نفعت منهم لازم نفعت كلنا قبرو كتلو أبزل الرجال بس أبزل الرجال إذا بيت كريستيان بس زكبرة كهنا تايكون يا كنا تايكون كل أيكون مني أبزل الرجال بس واقع في الدنيا أديته كله بدحرة سلسلة أزاي قدامنا توين كل زلنا بيت كريستيان نزل إسكندرما زي أبير أبزل على درجة بس حد زي أبير أمنا صوب يمزح حاجة أكلنا شو بنساعد ما نديت هاتكن مسير كنت عزيز كنت كذا نديت هاتكن كذا خبرة أنت هنقدر كتب لها زي أبير أملا يدرك كله كابس بيت يزركمو أديتنا أي خلانا زي أبير بعلامة زم ساكن يهنمو زي أبير أملا لما نتبع علامة زم ساكن كسر حاله تقول زي أبير أملا نقفل زين بعد نانكر لذي أزي مسلمو أبزمت زلوا وبيعتها أبزمت زلوا عواجات دما كم زين كنا نتأخر خبنا زي أبير تفقدوا مسكول لهم واحد مسبيت كريستيان أزي أبير سامس فقدنا دما بحامسة خمجة نبلا نجزي أبير كنا مسجد
صومنا ونحن جتهم قبرنا كانوا حزينا سخاتن مسرح ندك خنا يتحمقا نحنا أكلنا ندكنا كم زي أجرنا نبزي أجرنا يمقرب نايم مسكان دما نبنا سرح قبرنا مزي أبريد بفكو بعين واتعة بقومينو ناتداول كنا ليها هذا هو من سبي هذا هو من إنجرا هذا هو من كأجلة كلاي زدخما زدفع نعشت وقتنا نتلين كان نايم مثلا يسرح نايم كلنا حلفنا لومي حلفنا بيت الكرسيان يبات كنا لامو إذا حلفنا زي أبوك وطانا بتكمل زي أبريد كفنا نوحنا يمو أنا كم أتبلانا كلنا حاف نبلمو صلوا غيرنا بسلام غيرنا እግዚአብሔር ቋንቋም ዚገሩ በሰላም አፈጸመና ጉባኤ በታትና ሐዋርያት ግበረልና በቃ እግዚአብሔር ከምዚ ቤተ ክርስቲያንና ወዲና ቤተ ክርስቲያን ከነከ እግዚአብሔር ይحግዘና ታቦትና ዳርጋ ድኽነቱ ይቅንጠጣል ማለት እዩ ታቦትና ስለዝደኸ እዩ አምኒሽ ለገዛ ተአምጽጾ ዝነበር ስለ ሀፍተማ ይኮነን ስለዚህ ድኽነቱ ታይኮነላ ማለት እዩ ድኽነቱ ይውዳል ለታቦትና ክብርና በቃ ይህብትም አለ ማለት እዩ ተና ሀገርና ዘሎ ታቦታት ንሽተይ መጻቂ መንበር ታቦት ተቋላቶም ድኻታት ትኮኑ ዝኸብርላ መንበር ታቦት አላቶ ታቦታ ግን ታቦትና ክሳብድና ተጽን ናይ ድኻ ኮይን ስለ ዝኾነ ኢታ አምጽጽ ነበር ነይሩ እቺ ግን በቃ ሀብቲሙ ማለት እዩ ንሕና ደቂ ከለና ኣብ ድኽነት ነይሩ እቺ ግን ንሕና ስለ ዝተሳእና ኦሮማይ ታቦትና ሀብቲሙልና ኣሎ ናብ ቦትኡ ናብ ክብሪ ከኣቱ ቀሪቡሎ ማለት እዩ ስለዚ ንበርተ ካብ ሓሊፈ እንታይ ክብል ንሕዋትና ኣይንጸጎም نحن እግዚአብሔር ስለ ዘማረኸና ረኹም ከም ዝገርና ለቤተ ክርስቲያንና ከነበርከቱ ዒልና እቶም ግና እግዚአብሔር ዘየማረኹም ሕዋትና ኣማሪኸኹም ጾም ስለ ዝኾነ ኣምጽኢኻ ካብትንሕና ዝሃብን ካብ ላዕለ ክህቡ ስለ ዝኾኑ ክንነጽጎም ኣይግባአናን ስለምንታይ ኣባልነት ዘይከፈለ ስለምንታይ ከም ዘይገበረ ኢልና ገጽን ኣይንቀይረሎም ኣይንሕመዮም ናይ ሕልና መቕጻዕቲ ይኣኽሎ ኣለና ዶ ተዝኸበ ናይ ሕልና መቕጻዕቲ እዩ زي أبانة تودي بيتك سنز حقق تلو ودي عندك أنا بس توسع يبالو نسكن كل زي كبر عقم سينو نحلنا كرماج زخرماج نسيانو نحلنا مقصعتي أخو نحنا أي نوسك خيط أفعلنا نحق الزو يمسامو بكرسو نستمر خي نسخة أكل نقول نسخة تمليزو سلازي نتهم أبدا كذا لحواتنا أي نكسسو سلام تزي كفلين أي نصع يومين حدرا كريستوس بعلو أماريخو كي حسلي كي حمامي كي سبر أماريخو كما نبستوكو بلامي كفر قبرمي ترى يسبق أصدحاب ترى جهاز بكريستيان حدرا كل زي بفقر يكون فقر زي بالفايدة إذا كل جنزبنا دوكينا بيتا كريستيان سريحنا لازم تزيد الفايدة لو هاي فايدة نحنا نهزبنا زكبنا نسعر سلازي بفقرنا أكبر بدحري كريستوس بعلو مسمارهم كم قدس باولوس مستمارهم بعلم حساب هوتن كبرى بيت كريستيان كم قدس باولوس بيت كريستيان تبعسه كم قدس باولوس نهزب كريستيان زكتله نكريستوس تبعسه 70 نبرن كريستوس مسماره ግን على تحمشته أبي روما بالسيف نكريستوس كساري بريهم تماريه نكريستوس تماريه ገንዘብ ዘይኮነሲ ተሓንቲ ህይወት እዩ ስለዚህ ነቶም ቆመን መሰልባትን ሓኒ ፍቅር ማርኮም بدحريو كعبانا للعالقين كل يوم أبصي كبركت يوم كا سلازي እግዚአብሔር ቋንቋትና ቅዱስ ማዕትና ይባርኽ ዝመሐረና ዝማዓደና አምላኽ አባታትና ቅዱስ ተመስገን ይሁን መሐሪ አምላኽ ይመሐረና ተሳሊ አምላኽ ይስሐለና በረከት ለፈና በረከት ለታወረ ጻድቃን ሰዎች ክልን እግዚአብሔር ለበርአሙን ዘሰማያት ወላከ መድኃኒ ዘሊከ ከነቱ ለደብሮ ከሳቴ ብርሃን ስልጣን ዘውሃቦ መጣሁ ለወረሰ ለማታ ዘገቡ ፏዊ ካለ ደግሞ ቦታይማ ደና ገር ምፈት እንኳን ዘባብ ለመንስ ቅዱስ እግዚኦ مهرم سنة زحالة في محارنا زم حلونا من السنة سجلنا قلنا كم عصر التكذيب وتكذيب محارنا كرسوس نقل وأملاخي الحين تسرع حاجات كل حزبك فريد كل فريق كيف فريد فتاة الله يقول في أبد حاجات ما أسلم كيف تحكم في أبد سلام عاتي ورقنا بالسلام لنا بالسلام رسلنا أملاك سلامته دعانو علي